بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزاں، اے زندگی توکا انسان ایوکا زندگی نہ کن، لازم تئی گوما تئی خاندان ایں، تئی مردماں، تئی سنگتاں، تئی قوم ایں، تئی راج ایں۔ گڑا انسان چوشیں مردمے نہ کہ ایوکا زندگی کت کن، انسان ءَ دگر ضرورت بیت ایں۔ اللہ رب العزت ءَ مارا نیکیں کار حکم داتا، وافعلوا الخیر لعلکم تفلحون، کہ نیکیں کار بکنے۔ اللہ رب العزت ءَ فرمائتا۔ و انسان ءَ یکی دومی حاجت لازم بیت ایں۔ گڑا انسان وتی براتانی حیال ءَ بکپی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من نفس عن مؤمن کربة من کرب الدنیا نفس اللہ عنہ کربة من کرب یوم القیامہ۔ ہر یکیا مسلمانانی یک مصیبتی آسان کو، اللہ رب العزت قیامت روچا ای مصیبتی آسان کن۔ تو گڑا روچ قیامت روچا تی کار آسان بباں، بپٹ وتی براتان توکا، ہر یکی مشکلی توکا ایں، ای مدتا بکن، ای گوما ای مشکلا بوشت۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من کان فی حاجت اخیہ کان اللہ فی حاجتہ۔ ہر یکی وتی برات حاجت ٹیمبا ای گوما ایں، اللہ رب العزت ای حاجت گوما ای گوما ایں۔ بزاں ای کارا آسان کن۔ گڑا تو روٹے تی کارا آسان بباں، مردمانی مصیبتانی ٹیمبا مردمانی گوما ببی، مردمانی کارا مردمان مدد بکن۔